بنات خافوا ربكم في الخدم، خافوا ربكم في الخدم. والله العظيم ما أدري هذه المرة كم اللي لما أروح المطار لاحظت الشيء هذا بالذات في المطار والطيارة. يمكن المولات بس ما أركز كثير قد ما أركز في المطار وفي الطيارة. جابة معاك عيالك، معاهم خدامتهم مشيلتها شنطة ظهر وشنطة في اليد وشنطة على الكتف وشيلتها كيس وشيلتها مشروب حق أحد من عيالك ولا آيباد ولا مدري شو، ويا دوب الآدمية تمشي وتتهزأ كمان. تتهزأ، وين فلان؟ ليش ما انتبهتي لفلان؟ ليش ما شلتي أغراض فلان؟ هي والله العظيم ما أنسى في طيارة واحدة تقول للخدامة تضربها على كتفها تقول لها ما تشوفين أكليه شربيه حطيه له اسأليه وش يبغى. ليه أول شيء أنا بالنسبة لي اعتراضي على الشنطة. والله يا حبيبتي إحنا ما لنا خلق وما فينا حيل إننا نشيل شنطة على الظهر وشنطة في اليد وشنطة على الكتف وكيس ومج وآيباد وجوال. إحنا ما نقدر. طب هي وشو؟ هي ماكينة؟ هي آدمية زيك، مو أترك آدمية، هي بنت زيك زيها، اللي تعب ظهرك تعب ظهرها. انت مو جايبه رجال طول بعرض يشتغل عندك عشان يشيل هذا كله وعادي ما يفرق معاه. لا، هي بنية جسمها زي بنية جسمك، رحميها كبنت مو كخدامة ولا مو خدامة، كبنت. بس يعني انا اقول اطالع اقول يا الله كم تكرر علي ذا المشهد. يعني معقولة ولا واحدة تفكر انها تشتري شنطة سحب وتحط كل قرابيع عيالها وتقول للخدامة اسحبيها؟ شنطة سحب مو مطلوب منك تشترين لا ماركة عالمية ولا طقم ولا غالي ولا أرخص محل كماليات، روح اشتري منه شنطة سحب وخليها تسحب اللي تبغينه حق عيالك حقك، خليها تسحب. بس هذا الحل بسيط. بس حرام الآدمية غصب تمشي مسكينة، ما تقدر تقول شيء، ما تقدر تعترض ولا تزعل ولا تعلق ولا تقول لا ما أقدر أشيل ويزيدون. خلي شغالة تشيله، قولي للشغالة تشيله، خلي. ليه خافي ربك يا شيخة، ارحميها. زائد مسألة انها تتهزأ عشان ما حنت على ولدك وطبطبت على ولدك وحطت لولدك ما ادري ايش سوت له. معلش حبيبتي، انت تدفعين لها فلوس عشان ترعى رعاية، تأكله تشربه تحضر له الأكل تلبسه ما ادري ايش المهام اللي مطلوبة. بس انها هي مو مطلوب منها تعطي مشاعر. انت ما تدفعين فلوس عشان تعطيك مشاعر، هي ما تشترين مشاعرها. باختصار ما هي مجبرة تحن على ولدك، ما هي مجبرة تطبطب عليه، ما هي مجبرة تضحك في وجهه، لكن هي مجبرة تأدي المهام اللي مطلوب منها كرعاية. مجبرة انها تحترمك، تحترم عيالك، ما تضربهم. بس انها غصب تحن وغصب تحس فيه وش يبي وش مشتهي وغصب. نعم، لا وتتهزأ عليها. شلون تبغينها تحن على عيالك وانت تهزئينها تشرشحينها؟ لا جد بنات يعني، واقول بنات ما اقول يا اباء ويا ازواج، لانه الازواج دائما طالعين منها ما لهم دخل في السالفه هذه. الامور هذه دائما موكله للحرمه للزوجه. فراجعي نفسك جد. هذا المشهد يتكرر علي مره كثير، يا مول يا مطار يا طياره اشوف نفس المنظر هذا يتكرر علي. حرام مو الكل، لانه يعني شلون بشوف كل البشريه؟ لا بس إن الاغلب يسوي كذا. فإذا أنت من هالنوع بليز راجعي نفسك. مو غلط، قصرتي نسيتي استهونتي ما جاء على بالك ما استوعبتي إلا متأخر. أنا الحين أقول لك أنت ما تشترين مشاعر الآدمية بفلوسك. زائد موضوع الشنطة، أرجوك أقرب محل كماليات اشتري شنطة سحب، خذيها معاك المول، خذيها المطار، خذيها اللي تبين. عزيمة، لا تخلينها تشيل كل قرابيع عيالك في أكتافها وظهرها. حرام عليك والله. إحنا ما نسويها، أغراضنا ما نسويها. والله إني وأنا طالعة أخفف الشنطة قد ما أقدر عشان ما تعور لك. እሺ ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። እንዴት ናችሁ? ሁሉ ሰላም ሁሉ መልካም። ክርስቲያኑ ወንድምና እህቶቼ በያላችሁበት ሰላምታ ይድረሳችሁ ብያለሁ። እንግዲህ ይቺን መልካም ሴት እንደሰማችኋት ወላሂ በጣም ለሰው አዝናለች። ከነጭ ይሄ ይጠበቃል ለሀበሻ ይሄን አዛኝ ለሰራተኛ ማለት ለሰራተኛ አዛኝ መሆን በጣም ደስ ይላል ማለት ነው። እንግዲህ ሰራተኛዋን ምን ያክል አንከባክባ መያዝ እንደምትችል ነው የተናገረችው። ወላሂ በዚሁ አጋጣሚ በጣም ነጮች አንዳንድ ክፉ እንዳሉ አንዳንድ ደጎች አሉ ደግሞ በዚሁ ላይ ማለት ነውና አንዳንድ አረብ አሉ እኮ አባት ይሆን አረብ አለ ወላሂ በዛው ልክ
ሴቶችም እንደዛው በቃ ላይመጣም አይመጣጠንም። እንደ እድላችሁ ነው። ለእድል ማደግደግ ነው። ወላሂ ከመልክ እድል ይባላልና አንዳንዴም እድላችሁ የሚጥላችሁ ቦታ ላይ በጣም ወላሂ በጣም ነው። እድላችሁን ብቻ አላህ ያሳምረው። በተለይ አዲስ የምትሄዱ እድላችሁ አላህ ያሳምረው። ወላሂ በተለይ አሁን ላይ በአሁን ዘመን ከባድ ነው። ብቻ እዛም ሀገር ትንሽ ኑሮ ውድነትም አለ መሰለኝ። በአረቦቹ ይነጫነጫሉ፣ ያነጫንጫቸዋል። ለዛ እናንተም ታግሳችሁ ወደ ሀገራችሁ መምጣት ነው ያለባችሁ ወንድምና እህቶቼ ማለት ነውና እንግዲህ አሁን አንዳንድ ደግሞ ብዙ ጥያቄ ያላችሁ እና አንዳንዶቻችሁ ደግሞ ሐዋላ የምትበሉ ልጆች አላችሁ። እባካችሁ ሐዋላ ስልክ ተበልቻለሁኝ እባክህ እርዳኝ ምናምን እያላችሁኝ በውስጥ አውርታችሁኛልና ሐዋላ ስትልኩ ወደ ዱባይ የምትልኩ አላችሁ። አሁን ላይ ማለት ነው ከዱባይ ወደ ኢትዮጵያ ማለት ነው እና ሳዑዲ ያላችሁ ወደ ዱባይ ከዱባይ ወደ ኢትዮጵያ ከምታረጉ አንድ ነው ምንዛሬው ቢያንስ የ2000 3000 ብር ልዩነት ነው ቢኖር ማለት ነውና ቀጥታ ከሳዑዲ ወደ ዱባይ ብታረጉት እንደኔ ሐሳብ ነው። እናንተም ከምትጨናነቁ ሌባ በላኝ አልበላኝ ደረሰ ወደ ዱባይ ደረሰ አልደረሰ ከምትጨናነቁ ማድረግ ያለባችሁ ቀጥታ ወደዚህ ወደ ሀገራችሁ መላክ ነው። እኔ ደግሞ ሰው አገናኛችኋለሁ እንደዚህ እየበላ የሚልክባችሁ እየቆራረጠ ዶላር ነው ምንዛሬውን አነስተኛ ያረጋ የሚልክልባችሁ ሰዎች ካላችሁ እኔ አገናኛችኋለሁ። ብዙ ሚልክ አለ ብዙ ልጆችን ሚልክላቸው ማለት ነው። የኢትዮጵያ ልጆች የገነት ልጆች አሉ፣ ያቀስታ ልጆች፣ መካነ ሰላም ልጆች የሚልክ አለ። ለነዛ በሀገራችሁ ልጅ እንልክላችሁ እናደርጋለን። እንደዚህ በጣም የምትጨናነቁ ከሆነ ማለት ነው እና አብዛኛው እንደዛ ተምታደርጉ ያው የኔ ሐሳብ ነው። እናንተ ኮሜንት ላይ ተወያዩ እስኪ እንዴት ይሻላል? ከሳዑዲ ወደ ዱባይ ከዱባይ ወደ ኢትዮጵያ ይሻላል ቀጥታ 2000 ብር ይቅርብኝ 3000 ብር ይቅርብኝ ብላችሁ ከዱባይ መላክ ይቻላል? እኔ እንደኔ ከሳዑዲ ወደ ዱባይ ብያለሁ። ከሳዑዲ ወደ ኢትዮጵያ ቀጥታ ብያለሁ ማለት ነውና እንደዛ ብታደርጉ የኔ ምርጫ ነው። እናንተም ኮሜንት ላይ ተጠያየቁ፣ ተመላለሱ፣ ተደማመሩ ማለት ነው። ይሄን ቪዲዮ ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ያደረጋችሁ አበረታቱ። ቀጣይ ቪዲዮ ደግሞ በቀጣይ ትምህርት እመጣለሁ። አመሰግናለሁ። ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ያደረጋችሁ ስለምታበረታቱን ሁሉ እናመሰግናለን። መልካም ስራ ይሁንላችሁ። መልካም ጊዜ። የረፍት እንጀራ ሁላችሁም ይስጣችሁ። አቦ በቃ ሳትልፉ እምላችሁ በቃ ወደ ሀገራችሁ መታችሁ የሀገራችሁን እንጀራ እምትበሉ ያድርጋችሁ። ሁላችሁም ወላሂ በጣም ታሳዝኑ። እዛው ሀገር እየለፋችሁ ስለማይረዳችሁ ስላለ እኔ ብዙ ሶሻል ሚዲያ ብዙ ያለሁኝና ወላሂ ስለናንተ ብዙ ነገር ነው የምሰማው፣ ብዙ ነገር ያለሁኝ እና እናንተም ሁላችሁ በቃ ፈጣሪ ነው የሚረዳችሁ፣ አላህ ነው የሚረዳችሁ። ወደ እርሱ ወደ አምላካችሁ ዱአ አድርጉ ብቻ፣ ስለ ሰው አታስቡ ማለት ነው። ሁሉም ሼር ያደረጋችሁ አበረታቱን። ቀጣይ ቪዲዮ እንዳይረዝምባችሁ ቀጣይ ቪዲዮ እንገናኛለን። አመሰግናለሁ።